هاڻي اسان شروعات ڪيون ٿا اتان ئي جتان اسان جو وڊيو بند ٿيو هيو. هاڻي ڇا آهي مدر ان لا، مدر ڇا آهي؟ هاڻي اسان ان جو پلورل هتي ٺاهينداسين جيڪو روٽ ورڊ هوندو آهي. هاڻي روٽ ورڊ هن جو ڇا آهي؟ اهو مدر آهي، ان ڪري هن جو ڇا ٺهندو؟ ايس، هتي ايس ايڊ ٿي ويندس، مدرس ان لا، هي اسان جو پلورل ٺهي ويو. ان کان پوء ٻيو ايگزامپل وٺو، بالفرض جيڪڏهن ڪنهن وقت ڪوئي اسان ڏي اچي ٿو صرف ان لا، ان لا ٿو اچي ته پوء اسان ڇا ڪنداسي ايس لاز جي پويان هڻنداسي، پوء اسان جو ان لاز جيڪو آهي سو پلورل ٿي ويندو. ٺيڪ آهي، جيڪڏهن مڌر ان لا ٿو اچي ته اسان مڌرس، مڌر جي پويان ايس ايڊ ڪنداسين، اسان جو پلورل ڇا جو ٺهندو؟ جيڪو مين ورڊ آهي يا روٽ ورڊ آهي. جيڪڏهن صرف ان لا ٿو اچي ته پوء اسان ان لاز، لاز جي پويان ايس ايڊ ڪنداسين. اسان جو ٻيو ايگزامپل آهي brother in law, brother in law. هاڻي هي جيئن ته اسان مٿو ڏٺوسي ته مدر ان لا جي ايس مدرس ۾ ٿي، هتي به ڇا ٿيندو؟ براڌرس ۾ ايس ايڊ ٿيندي. ان کان پوء ٽيون ايگزامپل آهي passer by, P A passer by. Passer by ڇا آهي؟ اهي جيڪي ڀرسان گذري وڃن، پاسر باء چئبو آ گذري وڃڻ وارن کي. هاڻي هن جو ڏسو ته ڪهڙو آ، باء ته نٿو ٿي سگهي، ان ڪري پاسر هن جو روٽ ورڊ آ، ان ڪري پلورل ڪنهن جو ٺهندو؟ پاسرس باء. ٺيڪ آ، ان کان پوء اسان ڏسون ٿا آهي آن لوڪر. اسان جو چوٿون ڇا آهي؟ آن لوڪر. هاڻي هتي به اسان جو روٽ ورڊ ڪهڙو آهي؟ هي لوڪر اسان جو روٽ ورڊ آهي، ان ڪري آن لوڪرس، لوڪرس ايڊ اسان جي ايس ڪاٿي ايڊ ٿيندي؟ لوڪرس ۾. ان کان پوء آهي اسان جو ڪمانڊر ان چيف. هاڻي اسان جو هتي ڪهڙو آهي روٽ ورڊ؟ اهو آهي ڪمانڊر ان چيف ۾. هاڻي اسان کي روٽ ورڊ هتي اسان کي ڳولڻو آهي، اهو ڪهڙو ٿيندو؟ ڪمانڊرس. ايس ڪاٿي ايڊ ٿيندي؟ ڪمانڊرس جي پويان. ٺيڪ آهي، هاڻي ان کان پوء ايگزامپل ٿا وٺون اسان ميڊ سرونٽ، ميڊ سرونٽ. هاڻي هتي روٽ ورڊ، روٽ ورڊ ڳوليو ڪهڙو آهي، ٿورو غور سان ڏسو ته ڇا ٿيندو. هاڻي ميڊ ته نٿو ٿي سگهي، ڪائي عورت سرونٽ ڪم ڪرڻ واري، ان ڪري هتي جملي جو روٽ ورڊ ڪهڙو آهي؟ سرونٽ روٽ ورڊ آهي. ٺيڪ آهي، هاڻي ڇا ٿيندو؟ ميڊ سرونٽس. هاڻي روٽ ورڊ اسان جو سرونٽس ۾ ٿيندو. ٺيڪ آ، ان کان پوء آهي اسٽيپ سن، اسٽيپ سن سوٽيل، سوتيلو پٽ. هاڻي اسٽيپ سوتيلو ته نٿو ٿي سگهي، روٽ ورڊ هن جو ڪهڙو ٿيندو؟ سن، ڇو ته سوتيلو ڪهڙو آ؟ ڪوئي پٽ آهي جيڪو سوتيلو آ، ان ڪري ڇا ٿيندو اسان جو هتي؟ اسٽيپ سنس. ٺيڪ آ، ان کان پوء اسان جو ٻيو آهي بڪ فيئر. بڪ فيئر معنيٰ ڪتابن جو ميلو. هاڻي ميلو ڇا جو آ؟ ڪتابن جو، پر گهڻي تعداد ۾ ڪهڙي شيء هوندي؟ هتي تمام گهڻا ڪتاب هوندا، ان ڪري اسان جو روٽ ورڊ ڪهڙو ٿيندو هتي؟ فيئر ٿيندو، بڪس نه ٿيندو بلڪه بڪ فيئرس. اسان جو روٽ ورڊ هتي ڇا آهي؟ فيئرس آ. ٺيڪ آ، هاڻي ٻيو هن جو اسان ڏسي سگهون ٿا ته بڪ ڇا آهي، فيئر ڇا آهي؟ هي نائون آ، نائون آ. ۽ بڪ ڇا آهي؟ هي اسان جو ايڊجيڪٽو آ. ۽ ايڊجيڪٽو کي ڪڏهن به جيڪو آ سو پلورل فارم ۾ نٿا آڻي سگهون. صرف پلورل ڪنهن جا ٿيندا آهن؟ توهان کي خبر هوندي، هڪڙو نائون جو پلورل ٿيندو آهي، ٻيو پرونائون جو پلورل ٿيندو آهي ۽ ان کان سوا ايڊجيڪٽو جو پلورل ٿيندو آهي. پوء هاڻي هتي ڇا ثابت ٿي ويو ته بڪس جي پويان ايس ايڊ نه ٿيندي بلڪه ڪاٿي ٿيندي؟ فيئرس جي پويان ايڊ ايس ايڊ ٿيندي. ٺيڪ آهي، هاڻي هي ڪجهه ورڊ هيا جيڪي مان توهان جي سامهون توهان کي ان کي پلولر ڪري ڏيکاريو. جيڪڏهن توهان کي هي وڊيو منهنجو پسند آيو آهي ته هن کي توهان لائڪ ۽ شيئر ڪندا ۽ منهنجي چينل کي ضرور سبسڪرائب ڪندا ته جيئن ٻيا به سٺا وڊيا توهان جي لاء ٺاهي پيش ڪري سگهان. مهرباني.